السلام علیکم دوستو، ساݙے شہر ایں وقت تساں ݙیکھ سڳدو کہ بارش تھئی ہے، موسم خوشگوار ہے اور ایں ٹائم جیڑھا نا ٹائم ساݙے کولوں تھیندے پن 6 وڄ کر 21 منٹ تے ادھا گھنٹہ پہلے بارش تھئی ہے اور خوبصورت ماحول۔ بارش دے نال سارا علاقہ جیڑھا چوٹی جیڑھا بارش تھیندے پئی، ساکوں تقریباً ہک مہینہ ٻاہر نکلݨ دا رستہ نہیں تھیندا، لیکن اڄ بارش تھوڑی تھئی ہے کہ ہک تے فصلاں تیار ہن۔ دعا کرو کہ اللہ تعالیٰ رحمت کرے، کیونکہ کسان سودھے پریشان ہن فصلیں واسطے، اور اساں دعا منگے کہ بارش جیڑھی تھوڑی تھیوے، رحمت والی بارش تھیوے، اللہ تعالیٰ بارش ݙیوے، رحمت والی بارش ݙیوے، کیونکہ بارش جو تھئی ہے فصلیں واسطے نقصان آ اور غریب کسان جیڑھے پریشان ہن۔ باقی موسم خوشگوار تھی ڳئے، علاقہ ماحول سارا زبردست تھی ڳئے۔ ایں ٹائم اساں اپݨے چوٹی ترین اور فاطمہ ٹاؤن دے وچ موجود ہیں اور علاقہ تہاکوں ݙکھلیندے پئے ہیں خوبصورت، اور بارش جیلے تھی ونڄے تاں موسم وی زبردست تھی ویندے اور جیڑھا علاقہ ہے نا خوبصورت تھی ویندے، کیونکہ مٹی دھوڑ سارا کجھ اے ختم تھی ویندن اور بارش نال علاقہ ماحول روڈ سارا کجھ بہترین زبردست تھی ویندن۔ ایں ٹائم اساں اپݨا علاقہ تہاکوں ݙکھایا، لیکن بارش دے ویلے میں اپݨا چوٹی ترین فیس بک پیج دے اتے لائیو چلایا ہم، لائیو چلا کے ݙکھایا ہم۔ اور اوں ٹائم سارے دوستیں بارش ݙٹھے اور ایں ٹائم جیڑھا نا بارش تے ختم تھی چکے، لیکن اساں اپݨا فاطمہ ٹاؤن دے وچ صرف تساں دوستاں کوں ݙکھیندے پئے سے کہ بارش دا ݙکھا لیا، پاݨی ݙکھا لیا، بارش دا پاݨی اور زبردست تھوڑی ایویں 10 منٹ بارش تھئی ہے، زوردار ہی ہے، زوردار بارش ہے، لیکن اللہ تعالیٰ رحمت کیتے بارش بس تھی ڳئے، باقی تہاکوں ݙکھا کے سے۔ پیارے دوستو، ایں ٹائم میں شہر آن پہنچا۔ شہر میں ݙٹھے اتھاں ریڑھا، اے ریڑھا تاں نہیں، او کیا ہوندے، کیری ڈبہ ہے اور اتھاں رش لڳا کھڑے۔ میں ݙیکھاں کیا ہا۔ اتھاں جلے میں پہنچا کہ اتھاں ات کپڑے چاتی ودے، پورا او لوگ کٹھے تھی ڳئے۔ اتھاں 350، 250 روپے دا ہک جوڑا ملدا پئے، تریمتیں دے جوڑے ہن اور سیتے سلائے، مطلب جوانیں دے وی ہن سارے، 250، 300 روپے ہک جوڑا ملدا پئے۔ لوگ کٹھے تھئے پن اور ہک ہک، ݙو ݙو، ترے ترے جوڑے وی چیندے پن، 300-300 روپے دا ملدا پئے، 250-250 روپے دا ملدا پئے، سستا ہے ٻہوں۔ ایں واسطے لوگ وی کٹھے تھئے پن بالکل اور رش لئی پن کافی سارا۔ کیا کیتے پئے؟ کم شروع کیتے پئے؟ کلے کلے۔ اے کیا بݨیندا پئے؟ ہیں؟ کتنا؟ اتھاں ہی بݨیندا پیو؟ واہ، سے آپ بݨیندا پئے؟ میں آکھیا آپ مستری بݨیا پئے، توں تے تکڑا جوان ہے یار، تے چھکی پئے کم کوں، کیݙے ڳئے؟ تے وی آئی پی کم کیتے پئے دا، توں تاں سٹور ہے۔ پیارے دوستو، جیسا کہ میں تہاکوں تھمبنیل تساں ݙیکھ گھدے کہ تھمبنیل میں لکھیا ہم کہ اڄ کل دے ݙینہہ جیڑھے نا میرے واسطے کجھ ٹھیک نہیں، او واقعی حقیقت ہے۔ او کیویں ٹھیک کائنی، میں تہاکوں ݙساواں۔ دوستو، ہک تقریباً ݙو چار مہینے تھی ڳئے، میری طبیعت جیڑھا نا بالکل گڑبڑ ہے، ناساز ہے، صحیح کائنی۔ ہفتے اچ ہک ݙو دفعہ طبیعت خراب تھی ویندی ہے اور طبیعت بالکل او میکوں ٻہوں ڈسٹرب کیتی ودی ہے اور کم کوئی وی کریندے پئے سے نا الٹ پلٹ تھیندا ویندے۔ ایں وجہ توں میں ݙسایا کہ حالی جیڑھے اڄ کل دے ݙینہہ جو ہن او میرے واسطے بالکل ٹھیک کائنی۔ پتہ نہیں کیوں، کیا وجہ بݨے۔ باقی اللہ تعالیٰ کرم کریسی انشاءاللہ۔ اللہ پاک تے میکوں پورا پورا بھروسہ ہے، پورا یقین ہے، اور اللہ تعالیٰ سب پریشانیاں، ہر انسان دے پریشانیاں، ہر چیز دور کریسی۔ اللہ پاک غفور و رحیم ہے انشاءاللہ۔ میکوں امید ہے اللہ تعالیٰ تے، اللہ پاک جیڑھا نا سب بہتری کریسی، اور جو وی تھیندا پئے انشاءاللہ اللہ تعالیٰ، جو تہاکوں پتہ ہے جو تھیندے او ہمیشہ اچھائی کے لیے ہی ہوندے، اور اللہ تعالیٰ اچھا کریسی، میکوں امید ہے اللہ تعالیٰ بہتری کریسی۔ حالات حالی تے گڑبڑ اچ ہن، کاروبار، کم، ہر چیز گڑبڑ اچ ہے جی۔ سب چیز کنے علاوہ بندہ، انسان خود ٹھیک ہووے، صحت ٹھیک ہووے، انسان انسان ہے تاں سب کجھ ہے پیا، اگر صحت ہے تاں سب کجھ ہے پیا۔ انسان خود تندرست ہووے تے پچھے سب چیز ہے پیا۔ انشاءاللہ اللہ تعالیٰ کرم کریسی۔ اور تساں سارے دوستیں کنے وی اپیل ہے، تساں سارے دوست دعا وی کریسو، اللہ تعالیٰ کرم کریسی انشاءاللہ۔ باقی اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں ہمیشہ خوش رکھے۔ اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی، مختصر ویڈیو ہے، اور سپورٹ تساں کریندے پئے وے، کمال مہربانیاں، کمال محبتاں۔ اللہ حافظ۔